السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ سڄے کچے والے ڈاکو دے خلاف ویڈیو ہے تے ہکو مہربانی کرسو، تلو اساں ویڈیو لیندے پہلے سݨسو تے پچھے اڳلی ڳالھ بات کردے ہیں۔ میکوں ڈاکو دا ہا نہیں تھو، جیڑھا نا روڈ دے اتوں میکوں تاں اغوا کرن تے ٻدھی ٻیٹھن تے۔ تہاݙی شفقت تے مہربانی کرو، میکوں چھڑاؤ۔ اے 20 لکھ منگدے پئے نے، تے 20 لکھ ساکوں ݙیو، پورا کرو، تے تاں چھݙیسوں۔ میݙے چھوٹے چھوٹے ٻچے ہن، میݙے ٻچے تے رحم کیتا، ترس کیتا، میں پھس ڳیاں۔ اللہ دے واسطے میݙے تے مہربانی کیتی ونڄے۔ میݙی جان۔ کمال محبتاں ہوسن۔ انشاءاللہ تعالیٰ اے غریب آدمی ہے، ایکوں اغوا کیتی پئن کچے دے وچ۔ شاہد خان لنڈ دی مہربانی ہوسی، سارے تے نہ پڄے۔ شاہد خان لنڈ ہے، چمن خان گوپانگ ہے، تے انہیں دی ساری ویڈیو پہنچاؤ۔ کچے دے علاقے دے بندے ہن، انہیں دی مہربانی ہوسی، ایں بندے کوں ساݙے آکھے تے رہا کیتا ونڄے۔ اساں جوان بندے ہیں، انشاءاللہ تعالیٰ جوان جوان دا آکھیا نہیں ٹھکریندا۔ تے تہاݙا احسان ہوسی ساݙے اتے، جس ٹائم ایکوں رہا کرو، ساݙے ناں دی ویڈیو بݨا کے رہا کریسو، تاکہ سوشل میڈیا تے پتہ لڳے۔ کمال محبتاں ہوسن تہاݙا، اڄ تئیں ساݙا رابطہ نہیں تھیا، نہ ساݙی ڳالھ بات تھئی ہے، ساݙی پہلی ویڈیو ہے۔ اساں احسان تہاݙا نہ بھلسوں۔ تے غریب آدمی ہے، اوندے کولوں کشا کائنی، او آہدے میکوں، میݙے نال ہیلپ کیتی ونڄے، رہا کروایا ونڄے میکوں۔ ساݙی اے اپیل ہے، ساݙی فیس بک دے ذریعے پیج بݨیا ہویا، ساݙا یوٹیوب the channel بݨیا ہویا، اوندے اتے وی لائک کریسو، فالو کریسو، شیئر کریسو ویڈیو کوں اڳتے، پوریاں پوریاں ویڈیو ساݙے اتھاں ہی ݙیکھسو۔ تے تہاݙا احسان ہوسی شاہد خان لنڈ تے چمن خان گوپانگ۔ تہاݙی مہربانی ہوسی، کچے دے علاقے دے جوان وے، جوان بندے وے، بلوچ وے، بلوچ بلوچیں دا بھرا ہوندن۔ تہاݙیاں محبتاں ہن، کمال محبتاں ہن، تے ہیں بندے کوں رہا کیتا ونڄے ساݙے آکھے تے۔ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے، ٻہوں مہربانی۔ غریب دے نال اساں کھڑے ہیں، انشاءاللہ تعالیٰ آواز وی چیسوں، اٹھیسوں وی سہی۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی، کمال محبتاں۔ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ السلام علیکم۔